kama misa ya mesa. Kata hamda ya koda dami ngecheke aitu halka. جابر عباس قیامت کے بعد قاضی وسیم عباس صاحب خطاب فرمائیں گے. یہ احرام سماعت مالے آئندہ جمعہ 29 اپریل کا کھلا دربار شاہ شمس میں شہنشاہ قاضیین کے سلسلے میں سالانہ مجلس ہوگی, جس سے جناب شوکت رضا شوکت, جناب تقی عباس قیامت, جناب سید محمد حسین شاہ صاحب, جناب سید شوال حیدر اور دیگر زاکرین خطاب فرمائیں گے. بعد مجلس 9 بجے ماتم داری ہوگی ملتان اور بیرون ملتان سے ماتمی انجمن دعا خانی حسین نظر نکلیں گے. یکم مئی بروز اتوار کربلا دربار شاہ شمس میں الوداع کے سلسلے میں سالانہ مجلس ہوگی شام 6 بجے, جس سے جناب علامہ سید عاقل رضا زیدی خطاب فرمائیں گے اور معروف نوا خان سید فرحان علی وارث نوا خانی کریں گے. تمام مومنین سے شرکت کی استدعا ہے. تشریف لاتے ہیں جناب سید شوال حیدر بخاری.
مدینے دے سارے دروازے بند ہو گئے، وقت زہرا دا سڑیا ہوا دروازہ نکلے بیٹھے، دروازہ کھلے ترے جوان گھوڑیاں کے سوا محمد حنفی ابن علی عبداللہ ابن عباس سلمہ لباس دا پتر عبداللہ ابن جعفر تیار حق دار علیا رہے جوان ان پیچھے بیبیاں دا حلقہ مدینے دی تہذیب یافتہ بیبیاں بیبیاں دے پیچھے پردہ پردے دے اندر دو عزت ماں مستوراں ایک سین سگرا ایک سین عمر بنین ارمان اسے گل دے جڑی گڈری ہے وہ اپنے سہارے دی آئی جڑی 7 سالہ دی آئی دو سوٹیاں دی آئی بارش ہوتی بازار قدم چاہیے امام اور نائب امام دی ملاقات ایک جملہ سناوا جی قافلہ ڈرتا گھوڑے تے نہیں چڑھے محمد باغ محمد حنفیہ دی دید پئی ہے جو رستے تے کد نبی بیٹھے جن پتہ ہے اج نبی کون نے ہائے کرے ہیں دار محمد پہ فرمائے دین سگرا اکبر دی بہن قدم روک چاچا جد صدی پہ لگ دے کیوں رکیں دے ہو واقع جہاد واقع محمد پہ آدھے ان کسے نہیں دسیا میرے نال کون بھائی آدھے ہیں فرمائے سگرا قدم روک تیرے رستے تے کوئی آج نبی پہ قدر دان پہ دے
چالش کیوں کرے نہیں ہے بی بی رہن کر کے ری جا جا اج نبی نہیں کاٹ تو دیکھا تا بیرا سجا ہر ماں کے کے سنو امام نے بے امام دی ملاقات دے دو جملے ہن محمد حنفیہ گھوڑے تے سوار تیرے چوتھے امام کیویں بیٹھ دوزانو ہو کے میرے امام دے اے امام دے داڑھی تے جڑے وال ان امام تے سفید ہو چکے سفید داں یا شمر جڑے تاوف پاویا انہاں نوں لوہے دے کیڑ لگے رہا تھوڑا دوڑایا نے تے قریب آ کے پیا دے السلام علیکم یا ایو الضعیف جڑی داڑھی والا بڈرا میرا سلام ہوئی شام دے بازار کسے راتروں انا لا کے تے امام میں جلال وچ نہیں ہے کسے بیراواں ہویا کے تے امام میں جلال وچ نہیں ہے جے اپنے خون آ کے نہ بڈرا میرا سلام ہوئی رات رات پئی ہے تے ساتھ جا کے فرمیندے نے میرا وی سلام جوان چاچا جوان چاچا میرا وی سلام ہوئی میری آنکھاں میں یہ جملے تے کام محنت کر آیا محمد دید پئی ہے اے جڑی جگہ امام دی رات دی وجہ تو سن محمد پہ فرمیندے نے مسافر رب دے صحرا چ گرم ہوا کھلدی ہے جڑی مسافر دی آنکھاں دے اثر انداز ہوندی ہے تیری آنکھاں زخمی ہیں رات وقت پہ یہ تے بے پاسے مو کر کیا دے آنکھاں نہیں میرا جگر زخمی ہے آنکھاں نہیں میرا ہاں زخمی ہے اس لئے محمد آدھر مسافرہ تو آئے مدینہ جرکا دیر نہ لائے کو پونے دو سال پہلے آویا تیری رات دا علاج مدینہ جرکا پر میں دن کون کرے گا اس لئے محمد آدھر بسم اللہ الرحمن الرحیم رشتے چ میرا بدریت ہے اون میرا او امام ہے نام سجا دے سمجھ آئی ہے نکل گئی ہے جب سجا دا نام آیا ہے روز رسول اللہ علیہ پاس لے کے سیدہ دہی آرمان نے انشاءاللہ سجا دے شام میں جمار گیا ہو کہ سر جاؤ میں جنہیں میں دیت نظار چاہے بین و تھے محمد آدم مسافرہ منت لاؤ رستہ چھوڑو راہ دیو میرے نال مردا دا سید جڑی گل کیتی ہے نا وہ وشیہ تے ہائے نہ نکلے ہو نہیں سکدا سیدا دن نہ اٹھا بڑی مدت دے بعد میں جب اپنی مرضی نال بیٹھا تے جتھے باندا ہے نہ نکبر دا کا طلب ہڑ نہیں رہا محمد
سامعین محترم، یہ تھے سید شمال احمد بخاری، تشریف لاتے ہیں قاری القصائد جناب قاضی وسیم عباس، اور ان کے بعد ذاکر علی محمد جناب محسن عباس رکن، اور ان کے بعد ذاکر علی باپ جناب جابر عباس قیامت خطاب فرمائیں گے۔ یہ اعلان سن لیں، 24 رجب 25 رجب اسی امام بارگاہ شاہ یوسف گردیز میں سرکار امام موسیٰ کاظم علیہ السلام کی شہادت کے سلسلے میں مجالس ہوں گی، 4 بجے سپہر شاہ گردیز میں، جس میں علامہ اعجاز حسین بہشتی، ذاکر غلام شبیر جوئیہ